درود به شما بینندگان همیشگی تلویزیونی دوشنبه. سال نو میلادی را به یکایک شما مبارکباد گفته به شما تنی صحت، خانه آباد، خاطر جمع و روزگاری با فراغت را تمنا داریم. برنامه نیروی سازنده است مهمانی خاندان شما. امروز در برنامه ما با همراهی نه یک قهرمان بلکه دو قهرمان صحبت داریم. ذاکرزاده سفرگل و ربانی اسمت الله. برای باز هم جالب و گوارا ساختن در برنامه دعوت نمودیم هنرمند سیرک دولتی جمهوری تاجیکستان دوستمراد شریپوف. برنامه امروزه همان را با یک شوخی گوارای دوستمراد شریپوف آغاز می نماییم. سلام و درودی به پایان خدمت می رسانم به کل هموطنان تماشابینان کانال دوشنبه HD. البته برنامه نیروی سازنده، جوانایی که نیرو دارن می سازند، چطوری که خانم زیبا ادیبه بانو گفتند، ما فخر میکنیم با جوانای نیروی سازنده. آینده ما را همین جوانا میسازند، همین دادرکای ما میسازند، خواهرکای ما میسازند. سربلند باشن. البته شوخی گفتیم اگه ما هنرمندا همین نیت میکنیم که همه وقت در لبانتون خنده سخرانید باشه و غم و اندوه ایدیلتون удалید باشه. البته در این روز خرسندی آمدی سال نو میلادی دو تا دانشجو در دوشنبه شهر میخونن. هر دو دانشجو میگه طول 6 ماه یک سالشه در همین دوشنبه شهر میگردیم. راستی گپ یک بار یک دخترو را گپ ندادیم، گفت به قول خودمون یک عروس نداریم، بیا یک دختر گپ میتیم. میگن خب بعد عقفای دختر میشون ایسیس میکنن که یک دختره که زمانوی را میبینن، یا دختره که همه در دوشنبه میسنی میگیم که به قول خودمون دختری که میسنی را میبینن، دخترم تا لواکو هم تا چرکدگیم تا رفته است در کوچه‌های شهر دیگه بچه‌ها معدومش میشن، دو تا دانشجو معدومش میشن تا رفتن میگن دختره که خوشرو ممکنه گپت بتیم و دختر پیشانشون میکنه رفتن میگیره. با این دختر بچه میگن بچه ما چی کمی گپی مورا نمیگیره. با میگه دختر یا بار مورا نگاه کوخی ما هیچ کم نیستیم، یا بار نگاه کوخی مورا که با دختر پیشان میکنم خیر رفتن میگیره. با یک بچه قهرش میکنه، میگه بیست دست و سینه بالا میکنه راست برای دختر میرم پیش دختر میگیره، میگه ما هم پدرکان نیستیم قطعی ما گبزا. که او دختر میگه میگه شما دانشجویید؟ که بچه هرچ حیران میشن، میگه یا کجا فهمید که ما دانشجوییم؟ میگن دختره که شروع نفهمیدیم تو کجا فهمیدی که ما دانشجوییم؟ میگه آخه ایدهاتون بوی رولتون اومده است. تشکر زیاد. چطوره که به ما معلوم است سفرگل ذاکرزاده و ربانی اسمت الله اشتراکچی المپیادهای سطح بین المللی می باشند. خب شما ربانی و سفرگل می گفتید که امروزها المپیادهای جمهوریوی و بین المللی در چه سطح گذرانیده می شود؟ سراول سلام و درود خود را به کل هموطنان می رسانم و در سال نو 2020 سال نو میلادی را به کل هموطنانمان تبریک مبارکباد گفته به آنها خانه‌آبادی و تمام خوشی‌های زندگی را تمنا دارم. خب پای سال روان سال 2019 از سنه 27 اکتبر سال 2019 تا سنه 3 نوامبر سال روان المپیادای بین المللی در جمهوری ترکیه برگزار گشت که من در آنجا اشتراک داشتم و چطوری که شما قید کردید المپیادا در سطح عالی گذرانیده شد و ما یک قطار خوانندگان مؤسسه های جمهوری تاجیکستان نیز در آنجا اشتراک ورزیدیم و سزاوار جایهای نمایان گشتیم. از جمله من سزاوار جای دوم یعنی مدال نقره گشتم از فن گئوگرافیا و المپیادا در سطح خیلی خوب گذرانیده شد و این به ما امکانیت داد که ما جوانان توانیم که باز جهانبینی خود را وسیع کرده در چنین المپیاداها سهم خود را گذاشته باشیم. حالا که المپیاداهای بین المللی دایر به لایحه سازی دوام دارد، پای سال روان من نقشه دارم که در چنین المپیاداهای جمهوریوی بین المللی نیز اشتراک کرده سهم خود را گذاشته باشم. از جمله در دولت‌های رومانیا و مالایزیا نقشه دارم که لایحه خود را پیشنهاد نموده در این المپیاداها نیز سهمگذار باشم. حالا نقشه کاریم برای دولت رومانیا می باشد که آن فیلم مستند را در بر گرفته با زبان انگلیسی در دولت رومانیا معرفی می گردد و من موضوع اساسی این موضوع مهاجرت یعنی هجرت آدمان است. از جمله در تاجیکستان نیز چطوری که ما میدانیم موافق معلومات ها همه ساله از دیگر دولت ها با سبب های گوناگون مهاجران به تاجیکستان ما سفربر می شوند و از داخل جمهوری نیز به دیگر دولت ها دانشجویان و با مقصد های گوناگون آدمان سفر می کنند و همه این را به نوبت گرفته ما یک فیلم مستند را نقشه داریم که در عمل تطبیق نماییم و این را در دولت رومانیا در المپیادای بین المللی نشان دهیم. سر اول من سلام خود را با همه هموطنان
азиз расонданиам ва ман донандаи 4 забони хориҷӣ мебошам ва ман кулли ҳамватанонамонро бо омадомади соли нави мелодӣ табрик карданиам бо забони олмонӣ. Ich möchte für neues Jahr in 2020 zum alles ich möchte glücklich und Gesundheit wünsche und in der Zukunft ich möchte in deine arbeitslos und Arbeit ich möchte viel Glück. медонед чӣ бинандагони азиз, имрӯз мо дар барнома се бахшро ҷой додем. бахши аввали мо ном гирифтааст ки зудтар. дар ин бахш қаҳрамонони барнома якдонагӣ себро пӯст мекунанд ва ҳангоми пӯст кардани себ кадоме аз онҳо аввалин шуда тамом кард, ҳатман ба онҳо тӯҳфаҳои хотиравӣ супорида мешавад. адибабону хела бозии шавқовар. марамад омода ҳастен шумо? шурӯъ мекунем. дорандаи се забон 4 забонро медонӣ? олмонӣ, бо куҷо? англисӣ, русӣ, тоҷикӣ. ҳамихел? офарин, офарин. шумо гуфтен ай кадоми фан ҷои аввалро гирифтам? география. гео замин, метри замин ва чен кардани замин, а? ман вақтше камкам хондагем. гео замин, метри хеле менависад. гео замин, метри замин. графо менависам. география оха. ини буд када куне ки севу ас дора дар дасташ. ҳар душон якҷоя. ба фикри ман ҳаршон якҷоя пӯст кардан, не ки ай ҳамада ҳунар ёд гирифтан дар кор. хуб дӯстмурод шарипов, инҷо ғолиби бахши аввали барномаи моро шумо эълон мекардед. ҳар душ якҷоя буд кардан. яъне дӯстӣ ғалаба ман кард. ростика ман рӯ ба рӯ нигоҳ доштум, ҳар душон якҷоя. ҳар дора якҷоя табрик мекунем, баробар ғолиб омаданд. хуб тамошобинони гиромӣ, дар ин бахши барнома ҳардуи қаҳрамонҳо ғолиб баромаданд. хуб мо мехостем тӯҳфаҳои хотиравиро дӯстмурод шарипов ба қаҳрамонони барнома супоранд. албатта, албатта. ҳозир. ана ҳоп. ана ки калониша дар хонуми зебо медиҳем. ана фара ба шумо. насиб кунад оштон шавад. хуб чӣ тавре ки мо медонем, қаҳрамонони барномаи имрӯзаи мо яке забондон ва дигаре бошад иштирокчии олимпиадаҳои сатҳи байналмилалӣ мебошанд. ба ҳамин хотир бахши дуввуми мо ном гирифтааст ҳозирҷавобӣ. мо дар ин бахш донистан мехоҳем ки қаҳрамонони барнома то чӣ дараҷа зирак ҳастанд. хуб саволи якуми мо чунин аст. байни фарш ва сақф чӣ вуҷуд дорад? ҳаво? шояд ҳаво? Не. ҳеҷ чиз вуҷуд надорад. Не. байни фарш фарш ва сақф, яъне байни полу паталок, а? ҳаво? ҳаво не? шумоам наёфтед? савол ба назарам душвор. хайр, шумо худтон бигӯед ки ин савола наёфтем. яъне ҷавобашро мо худам мегӯем. худмон мегем. байни фарш ва сақф пайвандаки ва вуҷуд дорад. ва саволи дуюм. саволи дуюм. барои чӣ одам вақте ки ба қафо нигоҳ мекунад, калашро тоб медиҳад? чунки дар пӯсташ одам чашм надорад. оҳ бале, дуруст. офарин, як хол ба хонумаи зебо. ба қафо Сафаргул. нигоҳ сафаргул, офарин сафаргул. Ташаккур. аллакай сафаргул як қадам пеш аст. хол ба сафаргул дода мешавад. мегузарем ба саволи сеюм. оё дар давоми 2 рӯз пайдар ҳам борон борида метавонад ё на? Не, балки дар байни ин ду рӯз шаб вуҷуд дорад. бале, офарин. офарин. аллакай ҳар ду баробар шуданд. баробар шуданд. бале. агар ман мешунавонем мегуфтам ки 7 шабона 7 рӯз борида метавонад. хеле ҳам аст, 7 шабона 7 рӯз мебора ку ҳаста ку дар баҳор. суол чунин аст. кадом одам ҳангоми нишастан ба пеш ҳаракат карда метавонад? ман фикр мекунам донаҳои шоҳмот.
جواب شما درست و بله شاه، خود نامکمل. شاه. نه نه؟ جواب شما نامکمل. در دانه های شامات بله سخن گرد و اطراف یعنی همین شامات و همین چیزها می رود بله نه شاید در بازی شما. بله در بازی شاهمات. جواب ربانی درست است بله. سوال نوبتی گربه سیاه در کدام حالت به درون خانه در آمده می تواند؟ با چی ریزه کسوده؟ قریب در حالتی که درک شده است. بله ربانی در شرط نوبتی برنامه ما به نهایت فعال است. سفرگل کمک میکند ربانی باشد جواب را میگوید. بله خیلی خیلی فکر بازی را کنید با صلح جنبست کردنیم. با صلح جنبست کردنی مونه که در این مورد که سوال است در و تریزه فرق ندارد پیشه که گربه اشتیار میتونید چی ای تریزه بداره اگر که شده باشد چی ای در برای همین هر دی شما را به سه‌خواری تبریک میکنیم. تشکر. در این بازی هر دو برابر اومدن. آفرین خندتون رو بزنید. به نهایت من فکر میکنم که شورناکی شما زیاد است، دیدی شما تیز است، سربلند باشید. در آینده نامبردار ملت و نامبردار وطن میشوید. همه خیلی فقط بخونین و کوشش کنید سربلند باشید. خب در اینجا دو سوال اخیرانه که مانده است، یک را من و دیگری را باشد دوست مراد به قهرمانی برنامه میدهیم. سوال نوبتی کدام شاه گپ زدن نمیتواند؟ موافق معلومات های گئوگرافی همه شاهان دولت ها گپ میزنند؟ نه ولی هستند شاهانی که گپ نمیزنند. شاید که در دهانش یکون چیز دارد. با فکرم شاهی شاهمات است. آفرین. بله درست. شاه شاهمات در حقیقت گپ نمیزنند. الکی سفرگل یک قدم پیش است. تشکر. سوال آخرین ما چنین است. در خلطه شکافدار چقدر آب را میگیرم؟ در درون یک خلطه دیگه میتوزم. ظرف شیشکی؟ با ظرف شیشکی؟ نه خلطه که سوراخ دارد یعنی همه جایش سوراخ دارد در آن آب را گرفتن ممکن است؟ سوراخیاش را برطری میکنیم. نه. کدوم یکی از سوراخی آن را؟ یک سوال دیگه هست. نه. مانند همین در الک چقدر آب را میگیرم؟ بله فرمولا است. H2O. H2O. آفرین. همین سوال است ما کم دیگه الک خیلی گفته کردیم. به خاطر اما چون که معلم خیلی با ما گفته بود. در الک چقدر آب را الک. میگیرند؟ بله در حقیقت خب خلطه سوراخ‌دار اونقدر فهمونه لیکن الک با ما فهمونه. اوه الک رو هم الکی میدونم. خوب در این بخش سفرگل غالب برآمدند. بله دوست مراد لبا. بخش نوبتی ما میدانید چی نام دارد؟ چی نام دارن؟ نمیگویم. بگو که بفهمیم ما. بیاید بخش نوبتی را با یک لطیفه جالبی شما آغاز می نماییم. بخش لطیفه گفتن یعنی بله، مهمانای شما. امروزه ما بله باید لطیفه بگویند. البته من برای الهام یا آمدن یک لطیفه میگم. اگه حاجی ما داده نگاه میکنی همه ترکی همه کینوی ترکی تماشا میکنن. چی در پرابریس که انتینو لگندای کلان در همه نگاه میکنی مادرمون بابامون و پدرمون همه کینوی ترکی تماشا میکنن. یک برادر ما خوشه یگید گرفته این هم ایتاج میبرامده بالکن دشمنا رو سنایپر خطی میپرونده این هم ایتاج همین دشمنا رو سنایپر خطی هم خیلی هدف ده گرفته ایستاده که یک تلفن میشوه این تا تلفن رو میبرداره که زنک نرسیدگی میگن نه بای زنک میگه مرده که تی از خانه بیا که در خانه کچکا و پیاز نیست خانه مهمون اومده میگه زنک آزی زنگ نزد که ما کار داریم زنگ نزد سری کار داریم تلفن رو میکشه که سرش نمیمونه نه همین دشمن هدف ده گرفته ایستاده که یک با تلفن میشوه این تمه برداره با زنک نرسیدگی میگه لا بای زنک میگه مرده که اینا مهمون بالای مهمون اومد اینا آچت اومد خشتومنم میگه زنک اون پایین خونه مغازین اون برای کارتسکو پیاز قرض بگی بیو من کانپان قرض بگی بیو اوچه مخشور خوشما دید که مهمون رو خوشور خوشما دید که ما که ایکور اومدم پول قرضی نمیتونم ولی زنگ نزد سری کردم تلفن رو میکشه سرش نمیمونه نه همین دشمن برام نرام نه دشمن هدف ده گرفته ایستاده که یک با تلفن میشوه این تمه باردارو بوزارک نوشتگی میگه الو زنک بیشوری بعد گپ زدی یا بر بالکن برو زنک بالکن میبره سنایپر طرف زنک میدوره الله اکبر جون زنک خلاص انا که با حضور سنایپر طرف دشمن همین هدف ده گرفته ایستاده که همین دشمن نه برام نرام که یک با تلفن میشوه این تمه باردارو بوزارک نوشتگی میگه لا بای زنک
میگه مرده که تیز خونه بیا که اوچت بالکن برامد کسی پروندوش. خب اکنون لطیفه جالبی دوست مراد را ما شنویدیم و اکنون انتظاری لطیفه های قهرمان ها هستیم. کنی میبینیم از بین قهرمان های ما آیا کی بیشتر لطیفه را خوبتر میگوید؟ افندی را میپرسند که ساعت چند است؟ با پاسخ زرخنده میگوید که من خبرکش نیستم. سفرگل افسانه‌ای که اون دو خیال میکند میدونی تو؟ نه. این خودش اینقدر آفرین خیلی دقت جلب کننده بود. کوتاه آفرین. در پایین هر سه ما انیداد گفتیم. این ادیبه بانو نوبت ادیبه بانو یک انیدادی ادیبه بانو را میشنویم. بله. خب من آنقدر مهارت افندیگویی ندارم. خب مالش کوشش میکنه. یک دوست بوده است. دوست روز به بانک رفته از بانک مبلغ بینهایت کلان را دزدیده برآمده میرود و روز دیگر باشد آن دوست را میلیسه ها دستگیر کرده میپرسند: های دوست، تو برای چی اینقدر مبلغ کلان را از بانک دزدی کردی؟ سببش در چی بود؟ آن دوست گشته میگوید: آخر این عیب من نه. پس عیب کیست میگویند؟ این عیب خود یعنی همان کارمندان بانک. میگویند چطور؟ آخر میگوید آنها در پشت درشان نوشته بودند که امکانیت را از دست نده. نه که من با شما وعده میکنم که پگاه صحنه رو من میکنم با در تلویزیون تماشا کنیم. خب اینجا بخش های برنامه ما به اتمام رسیدند و 3 بخش که ما در این برنامه داشتیم، غالب این 3 بخش کیها بودند؟ دوست مراد؟ البته بسیارتر به من سفرگل بانو پسند آمدن، هم دختری که چست و چالاک هم هوشیار. البته غالب بخش ما سفرگل بانو. یعنی خوابهای سفرگل زیادتر هستند. بله. خب غالب بخش سفرگل شده ولی تحفه ها از هر دوی آنهاست، چون که آنها نیروی سازنده اند در حقیقت. سلامت باشید. بازم نیروی سازنده باشید و در وطن خود بیسازید و بیسازید و بیسازید. بله. خب میدونید چه قهرمانانی محترم در تحفه های شما چیست؟ تحفه های شما به نهایت تحفه های عجایب هستند. با فکر شما چی بوده میتواند؟ همه قشنگ من فهمیدم که برداشتم سبکی بد بود. چیزی باشد تونی که بده یا که اگه در ورق نمیسته یا که مبلغ است. یعنی هر خیلی سبک بود. اگر اگه سونیه را اگه توفایی چی میشید وزبین میشید یا در حقیقت سبک بودن نمیدونم. بله. با فکرم دوست مراد نزدیک آمدند. مبلغ هستند. خیر این را بعدا در خانه ها رفته کشاده میبینه. بینندگان گرامی، این بود برنامه نیروی سازنده. با شکرگزاری از صلح و وحدت و امنیت وطن، برنامه امروزه را که به تجلیل سال نو میلادی بخشیده شده بود حسن انجام بخشیم. خیر.